انتظار تاں کوئی نہیں جو مکاݨ ݙے سڳدے ہو۔ بسم اللہ۔ چاڑھا بابا چڑھاوݨ آئی، بابے چڑھائے، بابے چڑھائے۔ بیٹا گھوڑے قدم نہیں چایا۔ اکبر آہدے گھوڑا، توں میکوں گھن ونڄیں تاں تاں ہی میں مری ونڄݨا ہے، جے پیدل ونڄاں تاں تاں ہی مری ونڄݨا ہے، جے نہیں ݙیوݨا تاں میکوں ہݨے ݙس۔ آہدے میں تے ناراض تھیندا ہیں، ذرا میݙے پیراں آلے پاسے ݙیکھ۔ آواز ݙتے 4 سالاں دی شہزادی گھوڑے تے سم پئی۔ آہدی ویندی ہے میݙے بھرا دا گھوڑا، او ہک میدان ہے، او میں سویر دی ݙیہدی کھڑی ہاں، او جیڑھا ویندا ہے ولدا۔ سائیں نہ کر، سائیں نہ کر۔ واہ، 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 جی میرا پتر، جی میرا ٻچہ۔ گھوڑے تے سوار ہوئے۔ اساں ایویں نہ روندے ودے۔ تساں ݙٹھا ہوسی، تہاݙے عزیز مزدوری واسطے ٻاہر ویندے، ایئرپورٹ تے ویندے ہو، جݙاں ایئرپورٹ تے ویندے ہو، ہک ہے ڈیپارچر، ٻیا ہے ارائیول، ہک پاسوں مسافر آندے پئے ہوندن، ٻئے پاسے ویندے پئے ہوندن، جیڑھے آندے پئے ہوندن، انہاں دے لڳدے ہسدے کھڑے ہوندن۔ جیڑھے ویندے پئے ہوندن، انہاں دے بھرا روندے ودے ہوندن۔ ہݨ میݙو تاں ݙیکھ، انہاں کوں پتہ ہی ہے، 2 سالاں بعد ول آسی۔ فضہ آہدی ہے میں لڑکنا تاں چاہندی ہاں، اکبر ذرا پچھاں تے ݙیکھ۔ اکبر ݙٹھا ہے سجاد سوٹیاں دی جیب۔ آہدا آہدے سینہ چمائی ونڄیا، میں شام ونڄݨے، او میں تیݙا شام دا ماتم، اکبر دا ماتم۔ اکبر دا گھوڑا ٹرائے، جوانی بݨے، جوانی بݨے۔ اکبر دا گھوڑا ٹرائے، شبیر نال ٹرݨا شروع کیتا ہے۔ اکبر گھوڑا تیز کیتا ہے، شبیر دوڑݨا شروع کیتا ہے۔ اکبر واڳ چائی ہے، شبیر جھڑ پیا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ عباس قدماں تے ہتھ لائے، آہدے کیوں ٹردے پترا؟ ربی چند ݙیہدا ہے، چھال مار کے پترا، ولا گھن، او میݙے فضل کوں بھیڄ چا موت دے پاسے، توں اپݨا پتر۔ ماتم، ماتم، جنہاں دے ہتھ نہیں اٹھدے پئے، اڄ میݙے تے احسان ݙیوے۔ اکبر دی موت تے اگر کوئی مومن نہ روئے، سجاد آہدے تیکوں کیڑھا پتہ ہے میݙا اکبر کیݙا سوہݨا ہا، تیں کوئی لاݙا ݙٹھا ہا؟ وقت کوئی نہیں، میݙو ݙیکھو تے میں جنج منگواواں۔ ہݨ اے جنج آوݨی ہے، پلڑا آوݨا ہے، تساں زیارت کرݨی ہے۔ اکبر میدان اچ آئے، ہزاراں دی تعداد اچ بندے مارے نے، لیکن جتنا ہی لڑائے، آخر لتھا تاں ہے۔ اکبر دا لہݨا، میݙے ٻچے، میݙے بزرگ، اے تاں سݨدے رہندے تے اے وی ڄاݨدے، پورے محرم دی میں سید نوکری ݙتی ہے، میں تاں ادب پڑھدا، جے اجازت ݙیو تاں میں اکبر دا لہݨا پڑھاں۔ 18 سالاں دے بعد پہلی دفعہ حسین دے اکبر کوں کوئی شے لڳی ہے، پرچی اوکوں لڳی ہے، جیکوں کٹا کنال ہے۔ اکبر آہدے بابا، میں لہندا پیاں، شبیر آہدا ودے کہیں ݙٹھا ہوئے میݙے اکبر کوں مسجد اقصیٰ۔ ماتم، او ایندا لہݨا، جیویں امت لہایا ہے، او میرا جیویں دا۔ حسین ٹرائے، نہ بیٹا، مجبوری ہے، ٹائم کوئی نہیں۔ حسین ٹرائے، پچھدا ودا ہے، میݙا پتر کتھاں لتھا ہے؟ کئی بزرگ پڑھدے آئے، کوئی کتا آہدا ہے، ایݙے لتھا ہے۔ او جوان، او شبیر ایݙے بھڄ پوندا ہے، ٻیا آہدا ہے، ایݙے لتھا ہے، شبیر ایݙے ویندا ہے۔ ماں ݙیہدی کھڑی ہئی، ماں ہکل ماری ہے، او بھاویں اوکھا لتھا، حسین ٹرائے، اکبر دی لاش تے آئے۔ اکبر آہدے، بابا، بابا، میں تاں گھوڑے توں لتھاں، میݙے چہرے تے دھوڑ ہے۔ بابا، تیݙے چہرے تے مٹی کیوں ہے؟ شبیر آہدے، توں ہک دفعہ جھڑائیں، میں کئی دفعہ جھڑاں۔ آہدا ٻیٹھے، ٻہوں اوکھا آیا، او تیݙی لاش